قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ ٹھیک ہو۔ دعا ہے وارث زمانہ، تہاݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام بارہواں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دا صدقہ میݙا اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ ٹھیک ہو؟ انج نہیں بھائی، خشوع خضوع نال سارے رل کے بآواز بلند صلوات پڑھو۔ جتنے تک صلوات دی آواز ونڄے، اللہ دی رحمت دا نزول تھیندا ہے۔ اچی صلوات پڑھو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، صلوات۔ تھوڑا بابا آواز کھول۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ کیا بات ہے بھائی۔ والمغضوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة النساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہ ہاں۔ دھی عباس نے رووا لوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ بابا، بسم اللہ، مولا صحت ݙیوے بابا۔ بابا، تھوڑا ہور وی ودھاؤ، میں تھکا ہویا ݙاڈھا۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ مہربانی بابا۔ تساں بڑے رنے بیٹھے ہو، رنے پاݨی بیٹھے ہوئے بابا۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ اللہ بھائیں وسدے آباد ہو۔ ولا سݨو۔ غازی آہدے میݙی لاش نہ چا، میں اکبر ناں۔ تے عباس نے رووݨ لوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ اللہ بھائیں وسدے آباد ہو بابا، کوئی جبر نہیں، بڑا سوہݨا رنے ٻیٹھے ہو پہلے۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ غازی آہدے تہاݙے ڳل وچ اکبر، او بھائی بھائیاں، تیݙا پتر ہاں ساتھ نبھایا۔ میݙی ہے مجبوری ہے، ہتھ کوئی نہیں توں تھکا ہوئے سائݨ دا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جوانی لال ماݨے ٻچڑا۔ میݙی ہے مجبوری ہے، ہتھ کوئی نہیں توں تھکا ہوئے سائݨ دا۔ میں وت پڑھ لینداں۔ میݙی لاش نہ چاؤ، میں اکبر ناں۔ تے عباس نے رووݨ لوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ تہاݙے ڳل وچ اکبر بھائی بھائیاں، تیݙا پتر ہاساں۔ نبھایا، میݙی ہے مجبوری۔ ہتھ کوئی نہیں۔ میں صدقے تھیواں۔ توں تھک پئیں سائݨ دا جا۔ ہک بند ٻیا پڑھ ݙیوں بابا، اگر اروڳو تاں۔ چائیاں بن وچ لاشاں ڈھیر، سید تے غریب نسی سݙوایا۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس تے۔ بسم اللہ کرا بابا، بسم اللہ کرا۔ شالا وسدے آباد ہو بھائی۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس۔ عباس، ہݨ میں غریب ہاں۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس۔ جیو بھائی، جیو، جیو، جیو۔ سوہݨے رنے ہو۔ کئی آہدن کربلا 9 لکھ ہے۔ سیدوں کئی آہدن 6 لکھ ہے۔ کئی آہدن 3 لکھ ہے حسین کوں مارݨ آلا۔ کئی آہدن 80 ہزار آ۔ 30 ہزار تک لکھ ݙتا نے۔ میݙا گھر ہے ڈیرہ، میں ذاکری اتھوں سکھاں۔ میں تہاݙے مزاج ڄاݨداں۔ بابا جتنے ہن، یا او ڄاݨدے، یا او ڄاݨدن جنہاں کوں انہاں کٹھے۔ میں کوئی چشم دید ہاں جو میں آکھاں اتنے ہن۔ ڈیرے آلے جتنے ہن آئے غازی واسطے ہن۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ شام دا ویلا ہے، ویسے وی ذکر حسین اچ دعاواں مستجاب ہوندیاں۔ ذاکرین دی ساݙی کوئی معتبری نہیں، ذکر آلاں دا اثر ایݙا ہے جو اللہ پاک انہاں دا واسطہ نہیں ٹلیندا۔ بالخصوص چھیواں امام آہدا، جݙاں کہیں پریشانی چ ہوویں، اللہ کوں عباس دا واسطہ ݙتا کر۔ سائل آہدے میں ایندی وجہ پچھ سڳداں؟ چھیواں آہدے وجہ اے ہے، اے او عباس ہے جیندی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھئی۔ جنت اچ بے قرار غازی۔ بھائی جان، علماء لکھے ݙو ہستیاں جنت اچ بے قرار۔ ہک بی بی بتول، علماء لکھے کہیں ویلے ٻہندی ہے، کہیں ویلے سمدی ہے، کہیں ویلے اٹھی کھڑدی ہے، رو کے آہدی ہے، ہائے حسین، دریا ݙو واہندے رہن، تیکوں تسا کٹھا نے۔ لکھ دفعہ آکھاں بابا، ٻئی ہستی دا ناں عباس ہے۔ بسم اللہ کراں۔ علماء آہدن 12ویں دے ظہور دیاں دعائیں منگدے۔ کݙاں آسیں میں تیݙی فوج the general بݨ کے۔ بابے علی ذوالفقار ہتھیں نپ کے مسلماناں کول ہکا ڳل پچھݨی ہے، کیڑھے جرم اچ بازار پھرائی نے؟ واللہ میں مطمئن ہو ڳیا۔ جیڑھا شرفاء دا مختصر جیہاں قافلہ جنگلاں چ مطمئن ہئی بھائی جان، انہاں کوں آسرا ہئی سخی عباس۔ میں ہک جملہ پڑھنا ہے وقت، توں بڑا رنا ٻیٹھا ہیں، سارا ݙینہہ رنا ہوسیں، وت روسیں۔ 61 ہجری 10 محرم جمعے دا ݙینہہ، کربلا دا لک و دک، صحرا ݙوپہر ڈھل ڳئن، حسین تے غربت دی حد مک ڳئی۔ میں آکھے غربت دی حد مک ڳئی ہے، توں چپ کر ڳئیں۔ کہیں پاسے ٻچڑے کٹھے پئن علی اکبر دے، بھتیجے کٹھے پئن امیر قاسم دے، بھانجے کس ڳئن عون و محمد جیسے۔ حسین دی غربت دی آخری ڈگری، مہمان کس ڳئن مہمان۔ تیری مرضی جیویں سݨ، ہر لحاظ نال ڈیرہ میرا گھر ہے، ݙوجھے لفظاں چ میں تہاݙا مہمان ہاں۔ تہاݙی موجودگی چ کہیں دی جرات ہے جیڑھا میرے ترچھی نگاہ ݙیکھے؟ ٻول میرے نال۔ ڈیرے دا مومنا، حسین ایݙا غریب ہئی، ݙیہدا رہے مہمان کسدے رہن۔ جوانی رڄ ماݨے اللہ پاک۔ خیام توں چوتھا ٹٻہ ہے۔ سرکار وفا افسوس تے ہتھ ملدے، میں پیا آہدا اڄاں ہتھ ہن۔ کہیں لے ٻہندے، کہیں لے اٹھدے، کہیں لے جنت البقیع دے پاسے منہ کر کے آہدے، محمد دی دھی، میرے ڄمݨ دا تیریاں دھیاں کوں فائدہ کوئی نہیں تھیا۔ اچانک خیام وچ کہرام برپا تھئے۔ سرکار سمجھے کوئی پردہ دار مر ڳئی۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، غازی دا پہلا پہلا خیمہ ہے، ستویں قنات گزرو، پہلا پہلا خیمہ سرکار وفا دا۔ بادشاہ آون، بادشاہ دا پاک حرم ہے، برقع سر تے ہے۔ آہدن تھوڑا جیہاں سامان چائی کھڑی ہے، ݙو دھیاں کوں انگل نال لائی کھڑی۔ غازی آہدے، ماء فضل دی کن ویندی؟ آہدی ہے، جݙݨ دی آئی آں کجھ منگا می؟ غازی آہدے، میں تاں سکدا وداں جو کجھ منگ۔ بی بی آہدی ہے، راہ بݨا ݙے۔ غازی آہدے، کن ویندی؟ آہدی ہے، نجف۔ غازی آہدے، نجف کیوں ویندی؟ آہدی ہے، تیرے پیو دی مزار نجف نہیں؟ غازی آہدے، نجف ہے۔ آہدی ہے، دھیاں نال ہن، کہیں لے تاں ونڄ وڑساں، تیرے پیو دی قبر دے پواندی ٻہساں، میرے کول پچھسی میݙی دھی کن نہیں، میں آکھساں، ڄل کربلا ݙیکھ، اکبر کس ڳئے، غازی کھڑا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کوشش کرائے بابا، بسم اللہ کر۔ اللہ گواہ ہے، عباس دے ݙوہیں ہتھ جگر تے آ ڳئن۔ ماء فضل دی، میݙے زخم نہ ݙکھا، میں اڳے زخمی ہاں۔ میکوں بھیݨ بھرا دی چک آ ڳئی۔ بی بی آہدی ہے، جناب دیاں ساریاں ڳلاں سچیاں ہن، ہیں تاں عباس۔ تھوڑی جہیں دیر پہلے آیا ہوویں ہا، مر ڳیا ہوویں ہا۔ غازی آہدے، وجہ کے ہے؟ بی بی آہدی ہے، ہر کہیں دے خیمے اچ حسین دی دھی خالی جام چا کے ہک ہک دفعہ ڳئی ہے، ماشکیاں دا خیمہ سمجھ کے 11 دفعہ آئی ہے۔ جیں ویلے پاݨی دا سوال کیتس، میں انکار کیتا۔ جیں ویلے تریجھی دفعہ آئی ہے، میں قرآن کھولا ہے، ترائے پارے قرآن دے میں پڑھ ڳئی ہاں۔ حسین دی دھی چپ کر کے میݙو ݙیہدی رہی ہے۔ غازی تیری شرافت دی قسم ہے، تھوڑے لمحے تئیں پچھاں ول ڳئی ہے، پینگھے آلے بھرا کوں چا کے آہدی ہے، کلہوکا مر ڳیا ہوویں ہا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نہ توں تسا ہوویں ہا، نہ میں سوالݨ بݨاں ہا۔ جنہاں دے نوکری دعوے ہن، چاچی نہیں الاݨی۔ تیری ہائے جناب سیدہ دی بارگاہ اچ قبول ہو۔ ایہا گفتگو جاری ہئی، بی بی معصومہ، 13 یتیم پچھوں ہن، العطش دی صدا بلند ہے۔ چاچی اماں، چاچا نہیں آیا؟ غازی آہدے آیا کھڑا، ہتھاں تے بوسہ ݙے کے آہدی ہک کس ڳئی ہے۔ سامی گرم ریت تے ڳئے۔ ٻیا بستر بیماری تے، تریجھے دے پینگھے چ آخری ساہ ہن۔ میݙے پیو دی نسل مکدی ہئی، پاݨی گھن آ۔ معصومہ کوں ہاں نال لا کے آہدے، تساں بجا فرمائے، میں مجبور ہاں۔ چاچا مجبور ہیں؟ غازی آہدے پابند ہاں۔ بی بی آہدی پابند ہیں؟ غازی آہدے کوئی اڄ دا؟ کݙاں دا پابند ہے؟ آہدے 40 ہجری دا پابند ہاں۔ پابندیاں کئیں لائیاں نہیں؟ آہدے تیݙے بابے۔ 40 ہجری توں گھن کے ہݨ تک دی میں اپݨی داستان سݨاواں، میݙے درداں دی کتاب ہے۔ صبح توں گھن کے ہݨ تک دی چاچے دی غربت سݨ۔ 11 دفعہ ڳیاں تیݙے بابے کول، سڄے ڳیاں کھٻے ݙٹھس، کھٻے ڳیاں سڄے ݙٹھس۔ میں ݙوہیں ہتھ قدماں تے لائن، میں آکھیا ماء دی عزت دا واسطہ ای، چلو میݙے نال نہ ٻول، ݙیکھ تاں میݙو۔ ہووے مومن ٻاہوے مجلس اچ، پڑھاں عباس دی غربت، رووے کیویں نہیں۔ بی بی آہدی ہے، چاچا وت کے تھیا؟ چاچا آہدے، معصومہ، تیݙا پیو ݙاڑھی میݙی چمدا ہا، ݙیہدا نجف دو ہا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں تیݙے بابے کوں روندا برداشت نہیں کر سڳدا۔ میݙے زخم نہ ݙکھا، میکوں کجھ نہ آکھ۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی ہے، چاچا میں دھی ہاں، او پیو ہے، میں میلا بݨدی ہاں، تیݙے نال ڄلدی ہاں۔ اجازت گھنا ݙیندی ہاں، اگر اجازت گھنا ݙیواں تاں پاݨی گھن آسیں؟ جیڑھا تھکا ٻیٹھے اوندی قسمت۔ غازی آہدے، اجازت توں گھنا ݙے، پاݨی گھن آساں تاں آساں، ورنہ آساں ہی نہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ۔ چاچا اجازت گھنا ݙیواں؟ غازی آہدے، انج نہیں، میریاں دو شرطاں ہن۔ بی بی آہدی ہے، چاچا حکم کر۔ غازی آہدے، پہلی شرط میݙی تیاری تساں کراؤ، میں آکھݨ جوڳا ہوواں تیݙی دھی گھن۔ ݙوجھی شرط سݨ کے ہو نہیں سڳدا توں نہ روویں۔ غازی آہدے، ݙوجھی شرط ہے تیݙا پیو میکوں ٹورے، رووے نہیں۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی، او منا جیڑھا وس اچ ہووے۔ توں مرݨ ونڄیں اساں رووی نہیں۔ غازی آہدے، میں تیݙے بابے کوں روندا نہیں ݙیکھ سڳدی۔ چاچی اماں جی آکھی، چاچی اماں علم گھن آؤ۔ بی بی علم گھن آئی، چاچے کوں ݙیو۔ غازی آہدے، اپݨے ہتھ نال ݙے۔ ہتھ نال چاچے دے ہتھ تے علم رکھس۔ چاچی اماں مشک گھن آؤ، مشک آئی، چاچے کوں ݙیو۔ غازی آہدے، تساں ݙیو۔ ݙوریاں نپیاں، چاچا اے مشک۔ غازی آہدے، میکوں پواؤ۔ چاچی دے پاسے ݙیکھ کے آہدی، اماں من چاؤ، میں چاچے کوں مشک پواواں۔ غازی آہدے، چویج کے نہیں، میں جھکداں، توں پوا۔ بی بی آہدی، جھک نہیں، میں زمین کوں آہدی ہیں بلند تھیسی۔ غازی آہدے، کوئی شک نہیں، زمین بلند تھیسی، توں حسین دی دھی ہیں۔ وفا تے حرفاں دے میں جھکساں۔ اللہ گواہ ہے، ایݙا جھکے ݙوہیں ہتھ حسین دی دھی دے قدمین تے ونڄ لائنس بابا۔ چاچے کوں مشک پوائیس، ݙوجھے خیمے چ ݙو بھیݨیں ݙٹھے۔ ہک ٻئی دے ڳل ٻاہیں پا کے جنت البقیع دے پاسے منہ کر کے آہدی، اماں، اساں ایندا کیڑھا کیڑھا ادھار لہاؤں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایݙو ایݙا وفادار بھرا ہے۔ اڳوں بی بی ٹری ہے، پچھوں غازی عباس، پچھوں 83 یتیم۔ توں سوال کر کتھاں آئی ہے؟ جتھاں بابا ٻیٹھا۔ بھائی جان، بابا کتھاں ٻیٹھا ہئی؟ خیام توں ٻاہر ݙوجھے ٹٻے تے۔ جیں ویلے دھی آئی ہے تاں ایویں ݙیکھ کے آہدا ٻیٹھا ہئی، موسم میݙی ہئی، ٹر توں ڳئیں۔ بابا جان سلام۔ حسین تلیاں ٹیک کے اٹھن، میݙے لکھ سلام۔ بابا میݙے واسطے اٹھے ہو؟ حسین آہدے، اٹھا تیرے واسطے ہاں، دھی سمجھ کے نہیں، 4 سال دی بتول سمجھ۔ بیٹا کن آئے ہو؟ بابا جان سوال کرݨے۔ حسین آہدے، ہک نہیں، جتنے مرضی آوی کر، منع کل نہ کریں۔ کل توں سوال کریسیں، لوک نہ منیسن۔ ہائے۔ بھرا دا دل لکسیا۔ بابا جان اجازت کیندی؟ چاچے دی۔ کن ٹریندیں؟ دریا تے۔ کیوں؟ پاݨی گھن آوے۔ حسین آہدے، میں کوثر منگا ݙینداں۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی، علی اکبر توں بعد میݙی تس مک ڳئی۔ حسین آہدے، پیاس کوئی نہیں؟ آہدی، نہیں بابا۔ غریب آہدے، پاݨی کیندے واسطے چاہیدا ہے؟ آہدی، علی اصغر واسطے۔ سید آہدے، کے لڳدا ہے علی اصغر؟ بابا جان بھرا۔ حسین آہدے، پیارا لڳدا ہے۔ نماݨیاں نگاہیں پیو دے پاسے ݙیکھ کے آہدی، بھرا پیارے نہیں ہوندے؟ سید آہدے، تیکوں یا ہر کہیں کوں؟ بابا جان بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ سید آہدے، 6 ماہ دے یا 32 سالاں دے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بابا جان بھرا ہر حال پیارے ہوندن۔ غریب آہدے، میݙو ݙیکھ، جیں ویلے دھی ݙٹھے تاں پیو روندا کھڑا ہے۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی، اجازت نہ ݙے، رو نہیں۔ میݙا چاچے نال وعدہ ہے، تیکوں ٹریسی، نہ روسیں۔ غریب آہدے، کیویں نہ روواں، میݙو ݙیکھ، سنبھل کے ٹوریں۔ تیݙا پینگھے چ میݙا جرنیل ہے۔ تیݙے چاچے زین چھوڑ ݙتی، جیڑھے در پئی کھڑیں لوک لہا گھنسن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بابا جان مہربانی فرماؤ۔ بھرا دو ݙٹھس، عباس جی آکھی، عباس، میݙو دھی ٹور آئیں، میں ایکوں خالی نہ ولیندا۔ پہلی وجہ ہے خالی ولی ہوئی ماں دی دھی ہے۔ ݙوجھی وجہ ہے قبر تک اڄ توں بعد ہی خالی ولݨا ہی۔ لیکن توں ڄاݨدا ہیں تیݙا ضامن میں نہ، میں تیکوں نہیں ٹرݨا۔ غازی آہدے، میکوں کئیں ٹرݨا ہے؟ شبیر آہدے، جیڑھی جنگلاں تیݙے آسرے تے ٹری ودی۔ خیمے ونڄ، عالیہ توں اجازت منگ، ݙیوی چا خیام دے پرلے پاسوں میدان ٹر ونڄے، میکوں ملݨ نہ آویں، میں راضی ہاں۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ جیڑھے سوہݨے روندے ٻیٹھے او ستویں کنال دے در تے، عباس ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدن، تطہیر دے پردہ دار، میݙا آخری سلام۔ میکوں ذکر دی عزت دی قسم ہے، صاحب مقاتل لکھے، عباس آکھے آخری سلام، بیبیاں کوں جواناں دیاں موتاں بھل ڳئین۔ واہ واہ، واہ واہ۔ جی کراں بھائی۔ کوئی سڄوں اٹھیے، کوئی کھٻوں، کہیں آکھے برباد مدینہ، کہیں آکھے سنڄ مدینہ، کہیں آکھے ویسوں شام۔ جیڑھا بندہ میݙو ݙیہدا ٻیٹھے، اچانک عباس ݙٹھے تاں مسافرۂ شام سلام اللہ علیہا پئے آندن۔ غازی پہلے بیبیاں دو ݙیہدا کھڑا ہئی، ڈیرے آلے عباس the position نہیں بݨ ڳئی۔ بی بی سامݨے آ کھڑی، عباس جی سئیݨ، المالا جی مرشدزادی، غازی تیݙے نال ہاں۔ عباس آہدے، سئیݨ حکم کرو۔ بی بی آہدی، ہک دفعہ میݙو ݙیکھ، پیراں آلے پاسے ݙیکھ کے آہدے، میں کوئی حسین ہاں؟ تہاݙو بادشاہ حسین ݙیکھ سڳدن، میݙی کے جرات ہے؟ بی بی آہدی، حکم پئی ݙیندی ہاں، ہک دفعہ میݙو ݙیکھ۔ بابا جیں ویلے حکم دا نام ہے، عباس اتاں ݙٹھے۔ کن ویندیں؟ دریا تے۔ کیوں؟ پاݨی گھنݨ۔ بی بی آہدی، پچھیں تہاݙو بھیڄݨ ہے؟ بی بی آہدی، وت اوندی مرضی بݨ ڳئی ہے، میں اوندی مرضی اچ مخل نہ تھیندی، ڄاݨدا توں ہیں، علم میکوں ہے، کل اساں ونڄݨا ای شام۔ آؤ بسم اللہ کرو۔ توں ہیں میݙے بابے دی شبیہ، اڄ تک میں تیکوں گھوڑے تے سوار نہیں تھیا ہویا ݙٹھا۔ خیام اچ گھوڑا منگا، توں زین تے ٻہہ، گھوڑا ٹور، میں تیݙی کنڈ ݙیکھاں، وت میلے محشر کوں۔ صدقے تھیواں۔ عباس دیاں بھرا اے، بھیݨ اچ غریب تھی ڳئے۔ خیام the centre اے، لغام ہتھیں، اکھیں وسدین، دل اچ آہدا کھڑے، ہائے میݙے لال، میں اڄ کلھا سوار تھیواں۔ تیݙی مرضی جیویں سݨ، ضعیف پردہ دار دا کمبدا ہویا ہتھ کوچ اچ آئے، ٻچڑاں کوں گلے نہ ݙے، آ بھیݨ سوار کراوی۔ بسم اللہ کراں۔ غازی آہدے، کون ہے منتاں لاوݨ آلی؟ آہدی ہے، قاسم دی ماں ہاں۔ اللہ ڄاݨے عباس کئی ڳالھ کیتی ہئی، میݙا پتر جتھ جتھ ہا۔ میکوں آکھے، سماں جلدی ونڄ، میݙا استاد اوکھا ودا تھیندئی۔ توں چپ کر ڳئیں، اللہ گواہ ہے، ڈیرے دا مومن آ، صاحب مقاتل لکھا ہے، عباس تاں گھوڑا نہیں، جنازہ ہے جیڑھا خیام اچ ودا ٹردے۔ سیداں جھولی چائی کھڑاں، شالا بھیݨیں دے گھروں بھراواں دے بے موسم جنازے نہ ٹرن۔ توں چپ کر ڳئیں۔ ہک بھیݨ ہووے نا بھائی، ہک جنازہ بھرا دا ہووے، او در تے ونڄ کھڑسی، ہتھ ٻنھ کے آکھسی، چارپائی رکھو، ای کوئی ولا ولݨے۔ آخری منہ ݙکھاؤ، ڈیرے آلے، جنازہ غازی دا ہے، بھیݨیں ڈھیر ہن۔ سارے ودے میں پڑھاں، رات ڈھل ونڄے، ہک ودا سݨ جیڑھا حصے آلی بھیݨ نال کیتس۔ غازی آوے تاں منہ تے ماتم کر کے آہدی کھڑی، ہائے او میݙی قسمت۔ آہدن غازی زین چھوڑ ݙتی ہے، چادر تے بوسہ ݙے کے آہدے، کے ہویا نوکر سرداراں توں قربان ہویا۔ چھیں پتراں دی لٹی ہوئی ماء آہدی، عباس تیں جئیں 12 بھرا ہوون، حسین دے ہک ہک ساہ توں قربان ہوون، میں روساں نہیں۔ غازی آہدے، روندی کیوں ہے؟ آہدی ہے، تیری منت کریندی آں، جئیں ویلے مقتل ونڄے، حسین کوں مل کے نہ ونڄے۔ غازی آہدے، وجہ کے؟ بی بی آہدی، توں گھوڑے تے چڑھدا رہے، میں حسین دی حالت ݙیہدی رہی ہاں۔ عمامے دے پیچ کھل کے ڳل اچ آندے رہن۔ نجف دے پاسے منہ کر کے آہدا ہئی، بابا ہݨ توں ڄاݨ تیݙی دھی دا برقع۔ یار تساں بے پرواہی پئے کریندے ہو، میں تاں تہاݙے واسطے پڑھدا پیاں، میݙی حاضری تاں ہو ڳئی۔ صدقے تھی پواں، میں ساریاں ڳالھاں چھوڑ رہیا ہاں۔ میدان آیا، دریا تے آیا، مشک بھری۔ سجاد گھوڑے دی گردن تے رکھ کے آہدے، جیڑھی میں مشک بھری کھڑاں، میکوں زندگی توں پیاری۔ جتنا جلدی ہوندا ہی میکوں خیمے گھن ڄل، میݙی حسرت ہے مشک دا پاݨی حسین دی دھی پیوے۔ خیام دی کے حالت ہے بابا؟ ستویں کنات دے ٻاہر بادشاہ حسین کھڑے، آستیناں الٹیاں ہوئیاں ہن، گریبان چاک ہے، عمامہ ڳل اچ ہے، زلفاں پریشان ہن، ݙاڑھی تے پتراں دا خون ہے۔ علماء لکھے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے ایویں کھڑے جیویں اجڑے ہوئے مالی کھڑدن۔ جیڑھے پاسے علم دا پھرا ڈھلدا ہے، غریب انہیں ڈھل ویندے۔ اچانک شہنشاہ فرمائے، صدقے تھیواں، توں چپ کر ڳئیں، حسین دی دھی توں جام ڈھے۔ پیو دا دامن آ نپس، بابا آہدن، ہک دفعہ بابا سݙیا، 11 دفعہ جواب ملدا ہئی، اڄ 11 دفعہ بابا سݙیس، حسین ٻولے نہیں۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی، ہیں بابا میݙے نال جو نبھے الیندے، چاچا نہ ولسی؟ غریب آہدے، او ولے نہ ولے، تیݙا بھرا تاں بچ پوسی۔ بھڄ پئی ہے، ٻچاں کوں آہدی ہے، جام سٹو، دست دعا بلند کرو، منگو دعا، شالا چاچا خیر نال ولے۔ او بابا روندا کھڑے۔ شبیر ݙوجھی دفعہ ٹھڈا ساہ بھرے۔ ہک بند پڑھ ݙیوں، تہاݙے کول دعا چا گھناں۔ شبیر ہکل مار کے آہدے، اوکھا ودا لہندے۔ دھی ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی ہے، بابا کون؟ حسین آہدے، تیݙا ماسکی، خیمے لاوݨ آلا، نوکر سݙاوݨ آلا، پردے بݨاوݨ آلا، اوکھا ودا لہندی آہدی ہے، بابا میکوں چاچا ݙکھا۔ جیو، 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 کوشش کرائے۔ آہدن سید دھی کوں چا کے آہدن، ݙسیندی راہویں کیویں پیا مریندے۔ ممبر دی قسم ہے، ڈیرے آلے، کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے، غازی مشک بچیندا ہے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، مارو لتھاں، جنگ مک ویسی۔ جیو، جیو، جیو۔ ہک ظالم تلوار ماری، سڄا بازو قلم، مشک دے تسمے کھٻے بازو اچ پا کے آہدے، حسین دی دھی دا صدقہ ہے۔ بھائی جی، ٻئے ظالم تلوار ماری، کھٻا بازو قلم، مشک دے تسمے منہ اچ پا کے آہدے، ونڄ علی اصغر دا صدقہ ہے۔ نندر دا کر، زندگی دا کوئی پتہ نہیں وی۔ اللہ گواہ ہے، ہک ظالم تیر مارا، جیڑھا سڄی اکھ جو لڳا ہے، غازی چپ کر ڳئے۔ جیڑھے کݙاں نہیں وے رنے، حرمل دی نسل تباہ ہوئے، تیر مارا، جیڑھا مشک جو لڳا، پاݨی لڑھائے۔ ڈیرے آلے، میں آہدا رہنا، پاݨی نہیں، غازی دی 32 سال دی محنت لڑھی ہے۔ ہکل مار کے آہدے، گھوڑا بھڄ نہیں، میری آس۔ جیو بھائی، جیو، جیو، جیو۔ کوئی جبر نہیں۔ اچھا، عزیز آ ڳیا، اچھا۔ ہتھ قلم ہو ڳئے۔ جیڑھے میݙے ݙیہدے ٻیٹھے ہو۔ حکیم بن طفیل لعنتی دا آہدے نہیں، لوہے دا گرز مارے۔ سیدزادہ، جیڑھا غازی دی پاک پیشانی چ لڳا ہے۔ اللہ گواہ ہے، غازی زین چھوڑݨا شروع کیتی، حسین مٹی تے ٻہݨا شروع کیتا۔ دھی ݙاڑھی چم کے آہدی، او جانی، میݙا مردا تاں مر ونڄے، اپݨے کوں سر چا۔ سیدزادہ، اوں ویلے آکھئی جیلے پھپھیاں دے وال کھل ڳئے۔ غریب آہدے، اوں ویلے آکھئی جیلے بابا غریب۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سوہݨے رنیو، سیدہ حسین دا نکا جیہاں ذاکر۔ جھولی چائی کھڑا، منگی کر دعا، شالا کہیں دی آس نہ مکے۔ اللہ گواہ ہے، سیدوں غازی دے لہݨ نال حسین دی دھی دی آس مک ڳئی ہے۔ ݙوہیں قدماں توں لا کے آہدی ہے، بابا، ہݨ میں کن ونڄݨا ہے؟ غریب آہدے، ہݨ اپݨے دو ونڄ، میں اپݨے دو۔ علماء لکھے 130 دفعہ جھݨین۔ بھرا دے آوݨ تائیں 100۔ بھرا نال انج ٻیٹھے جیویں نمازی ٻہندن۔ کھٻا بازو ودھایا نے، غازی دا سر چایا نے، کھٻے بازو تے رکھس، بھرا نال ایویں ستا ہے جیویں میت سمدے۔ ݙاڑھی چم کے آہدے، اکھیں بھال میݙو ݙیکھ، ہݨ میں غریب ہاں۔ جیو، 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 جیو۔ سوہݨے آسو۔ علی دی دھی چھوٹی بھیݨ کوں آہدی، اپݨا پئیا میݙا چئیا، ݙوہیں بھرا لڳدا ہے مر ڳئے۔ توں سوہݨا ٻیٹھا روندیں، جیڑھے بندہ تیکوں انتظار ہے، میں پڑھ ݙیواں۔ لتھا جھل کے گرز پیشانی وچ، جھکے جڑی علم نشان۔ عباس دی سیݨ اوہی ویلے کیتا خیمیاں وچ۔ جیو، جیو، جیو۔ عباس دی سیݨ اوہی ویلے کیتا خیمیاں وچ۔ عباس دی سیݨ اوہی ویلے کیتا خیمیاں وچ۔ موت دا سنگلا ٻدھی ودی ہے بھائی، سکت نہیں۔ بی بی آہدی ہے، میں کوئی نہیں ضامن تہاݙے برقعیاں دی، تے ہݨ ہر کوئی خود نگران ہے۔ میݙا غازی لہہ ڳئے گھوڑے توں، میݙی قائد دا۔ میݙا غازی جیڑھے سید ٻیٹھے ہو، اے ڳالھ تاں کیتی اس پردہ داراں نال۔ سیداں ہک ڳالھ کیتی اس غریب حسین بھرا نال۔ ستویں کناں دے اندر آئی کھڑی۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، میں محسناں ماں دی محسنہ دھی ہاں۔ میݙی